رومن رادف، رئیس جمهوری بلغارستان، روز دوشنبه اعلام کرد از سمت خود کناره‌گیری می‌کند. تصمیمی که نشانه آغاز تلاش او برای رسیدن به مقام نخست وزیری در آستانه انتخابات زودهنگام پارلمانی است. استعفای رادف نخستین کناره‌گیری یک رئیس دولت در تاریخ پساکمونیستی بلغارستان است و در حالی رخ می‌دهد که این کشور درگیر یک بحران سیاسی طولانی است. Отговорът е в порочният управленски модел. Той има външните признаци на демокрацията, но всъщност функционира по механизмите на олигархията. Българската политика се случва извън институциите. Кукловодите не се свенят пред камерите да спускат директиви на Народното събрание. رادف اشاره کرد که ممکن است در انتخابات جدید شرکت کند. انتخاباتی که پس از استعفای ائتلاف حاکم راست میانه به دنبال اعتراضات گسترده علیه فساد دولتی برنامه ریزی شد. این سیاستمدار چپگرا در اوایل ماه دسامبر حمایت خود را از این اعتراضات اعلام کرد.